السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں ملک امجد، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل محنتی لوگ۔ اڄ دا ولاگ شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک ضرور کریسو، شیئر کریسو۔ اڄ دا ولاگ ماشاءاللہ بہت اچھا تھیوݨ والا ہے، تاں اینڈ تک ضرور ݙیکھݨے۔ اڄ دا سارا کم دے حوالے نال ہے۔ تہاکوں پتہ ہی ہے، جیویں پہلے ݙسایا ہے کہ کم تھوڑے ڈاؤن ہے، کہیں ٹائم لڳ ویندے، کہیں ٹائم نہیں لڳدا، اور سارا چلدا پیا، لیکن کافی لوگ اتھے ٻیٹھن، کم حالی فی الحال دبئی اچ کوئی نہیں، تے بہت مشکل ہے۔ نال والا کیوں پریشان ہے؟ نال والا اے بس ویڈیو پہلے دفعہ آندا پیا، مطلب تو دوستو، اے فیکٹری جتھ اساں کم کریندے، تہاکوں نظردی پئی ہوسی فیکٹری ریسکو۔ اے لوڈنگ گݙی کریندے پئے اساں، اے گݙی جیڑھی سامان اے چا ویسی ساݙا۔ اساں ولا ڳالھاوݨ جیڑھی سائیڈ تے تہاکوں ݙکھیسوں۔ اے لوڈ تھیندی۔ اے بم لوڈر نال لوڈ کریسوں، اڳاں ول لہیسوں نا۔ ݙیکھو اے پیلٹ کتنے ہن؟ ترے، چھی، 12 ہیں۔ میں پتہ ہے، دل ݙٹھا ہویا پیا ہݨ، اے نواں نہیں آیا۔ اے وے کمپنی نے ریسکو۔ ایندا ناں ہے، اے فیکٹری اندر کم تھیندے، ول کیمرے ݙکھیسوں ویڈیو۔ خود والا۔ آرام نال انہاں لوڈ تھی ویندے، ڳالھ ہے ویندے، بس ساکوں اندر رکھݨا ہوندا روم وچ۔ اچھا جی، ویورز ݙیہدے پئے وے گݙی لوڈ تھی تے جیڑھی ویندی پئی ہے اڳوں۔ اے لوڈ تھی ویندی، اساں ٻئی گݙی تے ویندے پئے، کیونکہ اتھے جگہ ٻہݨ دی کائنی۔ ڈرائیور ہی ونڄ سڳدے بس۔ اے لوڈ تھی تے ویندی پئی، اساں ویندے پئے۔ اے نال اے سامݨے والی گݙی، اے لوڈ تھی تے ویندی پئی ہے۔ اساں کجھ سویں پڄ ویسی، اے آندی پئی ہے۔ اتھے کر ول تہاکوں ݙکھیسوں ویڈیو، ویڈیو نال نال جڑے رہو ویڈیو تے، ݙیہدے رہو ویڈیو کوں۔ آخری I D. اساں جیڑھے نا اڄ سامان چایا ہے، گݙی تہاکوں ݙکھائی ہے، پہلے لوڈ تھی ڳئی کھڑی ہے، ݙکھا پئے گݙی۔ اے گݙی ہے، او ڈرائیور جیڑھا اے وچ ہے کے پیا۔ اے ڈرائیور روٹی کھاندا ٻیٹھے وے، کھا رہے۔ اس کے بعد اس کے بعد سامان لوڈ کیا کھڑے، اے سامان بم لوڈر نال لے کے، فلور نمبر 2، چار فلور ہیں دے۔ تے او لہیسوں، جیویں اندر لوڈ کریسوں نا، تہاکوں تفصیل نال سارا ݙکھیسوں۔ باقی تے ماحول جیڑھا نا، اس کا دیہات لڳدا پیا، لیکن کثیر ہوئے، ریت ہی ریت، مطلب کہ ولے تے آبادی زیادہ کوئی۔ جتھ کہ جیلے آئے نا پتہ لڳے جو بندہ پاکستان وچ آ ڳئے، محسوس۔ اتھ چلے ونڄے ولا بلڈنگ نظردی ہے، تے ݙیکھو بلڈنگ۔ ہک سامݨے بلڈنگ ݙکھاوے، رضوان زوم کر ݙے، او ݙکھا، او ݙو ٹاور تہاکوں نظردے پئے ہوسن۔ او ݙو ٹاور نظردے پئے ہوسن، جیندے تے کریناں لڳیاں کھڑن۔ اساں اتھے کہ تقریباً پورا ماہ رمضان دا مہینہ اتھے ہی کم کیتے۔ تے اے سامݨے ݙو ٹاور تہاکوں نظردے پئے ہوسن، کیمرہ تھوڑا اڳے ہلدا پیا ہے۔ اتھے ݙو کریناں لڳیاں کھڑن، نال ہک ٻئی بلڈنگ ہے۔ اتھے اساں برابر ماہ رمضان دا مہینہ اتھے ہی کم کیتے سے۔ تے 15 ݙیہاڑے ٻئے کم کیتے۔ اتھے کیڑھی کم صحیح چلو، اتھے ہݨ ختم تھئے تاں ول اے بلڈنگ ملی۔ کیوں کمپنیاں کوں جیویں کم ملدے نا بلڈنگ دے سائیڈ تے، تاں اونویں ول سارا کم نال چلدا ہی رہ ویندے۔ باقی ہݨ جیویں اڳاں لوڈ کریسوں، اساں تہاکوں ݙکھیسوں، اے ساݙا فورمین آندا پئے، اے انڈین ہے۔ زیادہ تر اتھے کیڑھے انڈین ہن، تے کوئی ہن وچ پاکستانی، باقی انڈین۔ اچھا ویورز، اے جیڑھے نا اپݨا، اے نمبر 2 تے آئے کھڑے اساں، اے گݙی جیڑھی ساݙی اے کھڑی ہے تلے آ رہے، ہوں ویلے کھڑی ہے کیونکہ او بم لوڈر میرے خیال کائنی وے نا۔ اے پتہ ہے، او کݙے ڳیا بم لوڈر؟ ملا کائنی، رینٹ تے لایا ہونا جی۔ اچھا، رینٹ تے آ؟ جی۔ ہک او پار ودے تھیا، دیوار دے پار ودے، او نظردا پئے۔ او آندا پئے۔ او رینٹ تے آسی، ول او گݙی لہیسی، کیونکہ تلے رکھ نہیں سڳدے مال، ڈیک تے چڑھیسوں، بم لوڈر ہوئی۔ تاں اے ماحول ایویں نظردا پئے، بالکل جیویں بھئی روہی اچ ٹٻیاں دے ریت تے ایہو سارے کوئی سسٹم ہے۔ کہیں کہیں بلڈنگ نیڑے نظر آندی ہے، نہ تاں بلڈنگ کوئی نیڑے کائنی۔ دھپ تیز ہے، بہت زیادہ گرمی اڄ وی ہے، ٹمپریچر بہت زیادہ ہے اتھے۔ اے اساں ٻیٹھے ہیں ترے بندے، ہک تلے ٻیا دوست ساݙا رلے ہویا ودے، اساں چار بندے ہیں گݙی نال۔ ساݙا کم اتنا ہے لیکن بس نال ہے اتھے کہ او ہندے نال اپݨا کرین نال بم لوڈر نال اتھے رکھ ݙیسی، اساں چار بندے روم وچ شفٹ کرݨے، بس اتنا کم، باقی اتنا سارا مشکل کم ہے۔ اے ترے اساں ٻیٹھے ہیں تے۔ تے ٻیا سارے ہے، او ٻاہر ڳیا ودے۔ اے تے سر نال ہندو جیڑھا ٻیٹھا نا، اے مچھاں نہیں کٹویندا پیا تے دبئی نائی کائنی۔ ہݨ تاں روم وچ منگوایا سی یار، سپیشل۔ نہیں، اے تے مچھاں چیک کروا دیاں۔ چنڳے ٹرالے تے۔ بس نہیں، نہیں، کائنی، نارمل۔ جوان دی ہوندی مچھ، ٻیا کیا، بند کر پئی۔ جوان دی مچھ۔ ساری کتا نہیں۔ یار، مچھ کنوں ہوندی ہے بھلا۔ ہاں، واہ بھائی واہ۔ جوان دی ہوندی نا مچھ والا بندہ سوہݨا لڳدا۔ مچھ نہیں تے کجھ نہیں۔ کیویں بندہ؟ سارے انہاں کہنا سب پورے سورے رکھدے ہیں۔ ہاں، تو مچھ کائنی تے جوان مر کر ہے۔ جیویں اساں لوڈ کریسوں نا تک والے ویڈیو ݙکھیسوں۔ انشاءاللہ تہانوں ہم جلد ویڈیو ݙکھیسی ہے۔ اے کجھ ایں وݙے وݙے ڳالھیں کرݨے تے ٻولے نہ، اے ایویں ڳالھیں کرݨے، ایں تہاکوں کیمرے دے اڳوں آ ونڄݨ والا تھیندے، سیلفی لڳ ڳئی منہ دے اتے۔ اے مقابلے لیندے میݙے نال، بھئی میں زیادہ سوہݨا۔ ہݨ تساں آپ ݙسو کیڑھا سوہݨا، کمنٹ ݙسائے۔ اوئے ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ، کیڑھا بندہ زیادہ سوہݨا ہے۔ ول ول تصویراں چھکیندا پیا ہوندا، بݨیندا پیا ہوندا تے میں سوہݨا۔ اے کیمرے دے کمال ہے نا، اے سوہݨا تے میں۔ اوندا رنگ زیادہ ہوݨ پئے ڳیا صاف، کیا رولا یار۔ فائنلی دوستو، جیڑھے نا بام لوڈر آ ڳئے، ݙیہدے پئے تو بام لوڈر نظر پیا ہوسی۔ اے کجھ ایسی ہݨ لوڈ کریسی تے اے اتے تک چار فلور ہن، مطلب اتے تک اے ونڄ سڳدے۔ کافی اچائی تک مال تے لوڈ کر تے اتھے لا ݙیسی اپر، اے گراؤنڈ اتھوں تلے۔ اتھے لہیسی، اتھے ہی لہیسی یار، جا نہیں اپݨی۔ اتھے ہی کہ لا ݙیسی۔ ہاں، اتھے ویلے ٻئے بݨدے پئے نے نال ݙیکھو۔ اٹھ پیلٹ ہے، میں کہندا نو ہن۔ سارے اتھے اتھے لا ݙیسی، ہݨ بعد لوڈ کریسی۔ پہلا لوڈ چائی آندے اتھوں کروں، نال جگہ ہے پئی سائیڈ کنوں، جتھوں گلاس لڳسن، اتھوں کر لوڈ کریسی۔ اتھیں کھڑا تے اتھوں کر اتے چیسی، اندر ریک شفٹ کر ݙیسی۔ اے دوستو، پہلا لوڈ جیڑھا نا چا تے ہݨ لوڈ تھیندا پئے، پہلا لوڈ آندا پئے۔ اے کرین نال ݙیہدے پئے ہو تساں۔ چار فلور اتے کھڑے ہیں، اتنی اونچائی ہے، مطلب تقریباً 35 توں 40 فٹ ہوسی۔ اے بام لوڈر نال سامان اتے آ ڳیا، پہلا لوڈ۔ کتنا دور کھڑے تھئے تلے بام لوڈر، کتنا جھکا کھڑے تھئے۔ او منے پے گرمی ٻہوں ہے۔ گرمی ہے عرفان اڄ؟ دل کھڑی ہے۔ بوتل منہ نال کر ݙتی۔ کیوں کائنی گرمی؟ کیا ہے؟ بندے مردے پئے نے۔ میں آپ کو ادھر ہی روک رہا تھا، میں آپ کو بولا نا 2 منٹ رکو، آپ رکا۔ صبر۔ ہݨ توݨی لہہ نہ ڳیا ہووے، لݙی تے کھڑے ݙیکھ، وزن تے تیرے سر تے ہووے، وزن پتہ لڳ ونڄے ول۔ لاؤ فولڈنگ تے لواؤ تلے تے۔ بولو اس کو، بولو اس کو، بولو نیچے رکھو۔ او تلے کرو۔ ہلا ݙیکھ تے لوائی۔ اڳے ٹائر بھنی وے رولا ہے، بھنی پئی اڳے ݙیکھ۔ اے تھوڑی اڳے بھنی رولا پاڑ ݙینے، اے جا۔ تلے کر، تلے کرا، تلے کرا، تلے کرا۔ ہمت تے لݙی کڑے، گرمی رل ڳیا سے اڄ ٻاہروں، رل ڳیا سے اڄ۔ او لے لے، سلو سلو کروا، اے جوانے۔ پتہ لڳے موبائل ہی تلے دی۔ موبائل، میں آپ تلے پیا ویسے، موبائل جیڑھا کجھ ویسے میں آپ تلے پیا ویسے۔ شکریہ، شکریہ۔ شکریہ، شکریہ۔ Okay, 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 okay. آخری ہݨے نال ہے۔ گرمی آئی نہیں، پر آخری پہلے ہوئے۔ فائنلی دوستو، جیڑھا نا سارا لوڈ تھی ڳیا، بام لوڈر جیڑھا نا ویلا تھی ڳیا۔ آخری لوڈ سٹ تے اے ہݨ ویندا پئے۔ مطلب کہ سارا سامان ڈائریکٹ اندر آ ڳیا روم دے اندر، بس اندر شفٹ کر رکھݨے، باقی کم فائنل ہے، اندر کم مک ڳیا۔ اچھا دوستو، اڄ دی ویڈیو اتھیں اینڈ کرینے ہیں۔ امید کرینے تہاکوں ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اچھی لڳی ہووے تو چینل سبسکرائب ضرور کریسو، ویڈیو لائک کریسو، کمنٹ ضرور ݙسیسو۔ ہݨ اساں چاہنے اجازت، ول ملسوں ہک نویں ولاگ نال۔ اللہ حافظ۔